السلام علیکم جی، میرا ناں غلام شبیر، میرے چینل دا ناں میرا اپݨا۔ تے امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ تے سویرے سویرے the time, میں آکھیا سویرے سویرے دا ماحول انہاں کوں دوستاں کوں ݙکھا گھنوں۔ سویرے رتوکے 3 وڄے دے اٹھدے، کم شم کریندے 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 ݙاچیں دی خوراک بݨی ہے، ولا ہݨ جالکاں، اے ہݨ بݨدا پئے ناشتہ اپݨا، اپݨا ناشتہ بݨدا پئے۔ اے بݨیسوں، چاہ بݨی لاتھی ہے، اے روٹی بݨدی پئی ہے، ایندی بݨاوݨی ہے چوری، جے چوری بݨیسوں ولا اٹھے کوں اندر ایندے واڑے چ ڈھک تے چوری شوری کھویسوں۔ تے اڄ لازمی تہاݙے نال ڳالھ کرݨی ہے، تے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کریندے مزیدار ویڈیو شروع۔ کیونکہ ڳالھ ایں ہے دوستو جو چینل تاں بݨائے تساں دوستیں دی آسرے تے، آکھݨ تے، ڳالھ قصے تے، بھئی دوست ہیلپ کریسن، ساݙے چینل کوں سبسکرائب کریسن، لائک کریسن، شیئر کریسن۔ کیونکہ پہلے ہی ݙس ݙتے بھئی ساݙا ڈیلی دا ولاگ ہوسی نے اٹھیں دے نال، کیونکہ ٻیا اساں تہاکوں آکھوں اساں شہر اچوں فلانی جا توں، فلاں جا توں، فلاں جا تے تہاکوں ݙکھیندے پیوں، او وی چیز ݙکھیندے پیوں، او وی چیز ݙکھیندے پیوں۔ یعنی اٹھیں پہاڑ، بر، جنگل توں بغیر تاں ٻی چیز اساں تہاکوں کشا نہیں سے ݙکھا سڳدے۔ میرے دوست، میرے بھیݨ بھائی پیارے، تے ݙیہدن چند بھائی، کہیں ویڈیو تے 60 ݙٹھا، کہیں تے 70، کہیں تے 80، کہیں تے ایویں۔ یعنی چنڳی ویڈیو کہ ہک ساݙی ویڈیو وائرل کرو چا، اساں تاں تہاݙے بھرا ہیں، ساݙی ویڈیو وائرل کریسو تہاکوں کیا تھیندے؟ سبسکرائب دا بٹن ہوندے، سبسکرائب دے بٹن کوں سبسکرائب کرو، ولا لائک کرو، ولا گھنٹی کوں زور ݙیو، ولا کمنٹ، اچھے اچھے کمنٹ کرو۔ کوئی دوست نے سوال ہوون تاں او پچھو۔ لیکن چینل ساݙے کوں ݙیکھدے لوک ہن، ماشاءاللہ ݙیہدے تاں صحیح ہن تے سبسکرائب نہیں کریندے۔ ولا دوستیں نوں شیئر کرو، کیونکہ اساں تہاکوں ݙکھالݨا تاں اٹھ ݙکھا سڳنے تھے اتھاں کر، یا بر، یا جنگل، یا ایویں سمجھ تہاکوں ریگستان روہی دے علاقے دی سیر پئے کرویندوں، ایہا ہے۔ تے سویل اٹھوں، ݙاچیں دا ݙدھے سے کھیر، کھیر ݙدھے، کھیر ݙو تے ہݨ انہیں کوں چڑھیندے ودے ہیں جالکاں، جالکاں چاڑھ چھاڑھ انہیں کوں ڈھک تے انہیں کوں کھوا پلوا کرن۔ او کھیر اے لاتے تہاکوں ݙکھیندا پیا کھیر دوستیں کوں، اے کھیر ہے اے۔ کیونکہ کجھ تاں میں پیتا ہی ہے تے ٻیا ہݨ ہی پیندا پیا تھوڑا جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جس بھائی نے پیوݨا ہووے جی، بسم اللہ۔ اے کھیر شیر بݨ ڳئے تے ہݨ ناشتہ شاشتہ چوری شوری بݨیندوں۔ اوں توں بعد تہاکوں ݙکھیسوں ولا اے کم مکسی جلیں ولا کم ویسوں کرفے تے ٻکریں دا کریسوں۔ ٹھیک۔ ہݨ اے ݙاچاں سویرے دا اٹھیاں، ہک ݙاچی نکل ڳئی، میرے خیال ہے اڄ تاں نہیں ویندی تے تھوڑا درد پیڑ ہے، پتہ کل نہیں ویندی ہے، ہوں کوں ڳلیندا رہ ڳیاں۔ او ولا آیاں، او ٻیٹھی ہے، اے پروں، اے سامݨے ٻیٹھی ہے، اے ہا۔ اے نال آلی 10، 5 ݙیہاڑے دے بعد اے وی آ پوسی۔ وت ایندے اچ مصروف، چھوٹے پھل آ ویسن، ولا تہاکوں او ݙکھیسوں، انہیں دا ولا بھئی کیویں اے ٻال ڄݨیندن، او طریقہ تہاکوں سارا ݙکھلیسوں۔ تے تساں ساݙے نال جڑے رہݨے۔ تے ریکویسٹ ہے، ریکویسٹ ہے سب بھیݨ بھائیوں کوں، ویڈیو ساݙی کوں اگنور نہ کیتا کرو یار، اسیں تاں تہاݙے غریب بھرا ہوں۔ سبسکرائب کر ݙیسو، نیٹ the package تہاݙا اونویں ہوندے پیا ہاں۔ سبسکرائب، لائک، شیئر، کمنٹ کر ݙتا کرو۔ تے باقی لو you تھی ڳیا، کمنٹ کر ݙیسو، تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی۔ کہیں ہک غریب دا توا جو تپ پوسی نا، اللہ تعالیٰ کتنا اجر ݙیسی تہاکوں، کتنا ثواب ݙیسی۔ تہاݙی خاطر ساݙی گھر روزی روٹی لڳ ونڄے، ہیندے تہاکوں کوئی ایہو تاں کائنی، پریشانی ٹینشن تاں کائنی۔ اللہ پاک ہوندا اجر تہاکوں اللہ پاک ݙیسی۔ ٻیا انسان تاں جتنے ہی ہووے، انسان تاں ناخوش ہی رہ ویندے، بھئی کائنی۔ تے اڄ دی مختصر ویڈیو آکھݨ دا مقصد ایہو ہا، اے سنگتی ودے۔ تے باقی ویڈیو دا اختتام کریندے ہوئے دوبارہ دوستیں کوں آکھسوں، جو ریکویسٹ کریساں، جس میری ویڈیو اچھی لڳدی ہووے، اٹھ ݙیکھݨ، حلال مال ݙیکھݨ دی، ٹھیک ہے، تے ویڈیو کوں سبسکرائب، لائک، شیئر، کمنٹ ضرور کریسو۔ باقی سلام۔